اربع اشياء اذا سويتهن يجيب لك الغم، الله يبعد الغم عنكم ان شاء الله. الامام الصادق عليه السلام يقول: اغتم امير المؤمنين عليه السلام يوما فقال: من اين اوتيت؟ من اجاني هذا؟ فما اعلم اني جلست على عتبة باب ولا شققت بين غنم ولا لبست سراويلي من قيام ولا مسحت يدي ووجهي بذيلي، يعني بذيال ثوبي. كان مين اجاني هذا الغم؟ زين، هسه واحد يجي يقول: طيب، مو هو قاعد يقول فما اعلم بانه صار ذني الاربعة انا سويتهن، ما سويت وحده من عندهن، وهسه عنده هو غم، معناته مو من عندهن. لا لا، لازم نفهم الرواية بهالشكل. امير المؤمنين يقول: انا هاي ما سويتها وهاي ما سويتها وهاي ما سويتها وهاي ما سويتها، منين جاني الغم؟ صح الى اسباب اخرى، ولكن قاعد يقول لنا ذني الاربعة لا تسوونهن، لان كل واحدة من عندهن اذا سويتها تجيب لك الغم. القعدة على عتبة الباب، وشققت بين غنم، يعني مشيت بين غنم، ولبست سراويلي من قيام، وانا واقف لبست سراويلي بصورة عامه، سواء الداخلية او الخارجيه، وبعد شنو؟ وما مسحت وجهي وايدي بمن؟ بذيال ثوبي. صارت واضحة؟ ان شاء الله تكون واضحه. انا قاعد احاول اختصر، شو اسوي؟ والله لو المقاطع يعني تتحمل اطول كان اسولف براحتي، ولكن ايش ما نختصر هم يقولون لنا اختصروا بعد اكثر. على كل حال، الباب السادس في اللباس والمسكن، صفحة 71، الدعاء، كتاب مكارم الاخلاق. دمتم بخير وفي امان الله.